متابعي قناة بيستارز، أسعد الله أوقاتكم أينما كنتم. في مثل هذا اليوم 25 من جويلية ولدت أمل بوشوشة، أمل التي استطاع نجمها في الدول العربية وأصبحت تمثل الجزائر بأعمالها الناجحة، ها هي تحتفل بعيد ميلادها رفقة أخواتها في دولة إسبانيا. Joyeux anniversaire Amoula, je te souhaite tout le bonheur du monde et je t'aime beaucoup, beaucoup, beaucoup. Merci ma chère, douce et belle Marwa. Marwa sourire en terre. Ma soeur, ma copine, ma confidente, mon amie, je te souhaite tout le bonheur du monde. Je t'aime très très fort Amoula. Merci beaucoup Nawa, moi aussi je t'aime trop fort. ومني لكم أحلى سلام لأحلى متابعين في العالم. اشتركوا في القناة، فعلوا الجرس، وانتظروا كل جديد على قناتكم بيستارز.